دوستو، ہک شاندار خوشخبری ہے، میں کہ تمام دوستیں دے نال شیئر کریندا ونڄاں، دوستیں کوں ݙسیندا ونڄاں۔ تہاݙی سوشل میڈیا دی طاقت، ساݙا آواز اٹھاوݨا، تہاݙا فالو کرݨا، تہاݙا شیئر کرݨا، حکومت تک آواز کوں پہنچاوݨا، اوندا رنگ، اوندا بینیفٹ، اوندا جیڑھا ہے نا فائدہ، تساں دوستیں دی خاطر، تہاکوں، ساکوں، سارے اوں والدین کوں مل ڳئے جیندے ٻال سکول، سٹوڈنٹ پڑھݨ ویندے ہن، موٹر سائیکل دے اتے ویندے ہن۔ ݙیکھو دوستو، اڄ ہائی کورٹ لاہور نے، چیف جسٹس صاحبہ نے اعلان کر ݙتے کہ لہذا کم عمر ٻچیں کوں ایف I R نہ ݙتی ونڄے، گرفتار نہ کیتا ونڄے، انہیں دے والدین کوں سمجھایا ونڄے، آگاہی ݙتی ونڄے، ہک آگاہی مہم چلائی ونڄے۔ لہذا حکومت پنجاب نے وی عمل کیتے اور مریم بی بی نے وی اپݨا پیغام پولیس افسران کوں اور تمام قانون نافذ کرݨ والے ادارے تک پہنچا ݙتے کہ کم عمر ٻچیں کوں نہ گرفتار کیتا ونڄے، نہ ہتھ کڑی لائی ونڄے تے نہ انہاں تے ایف I R ݙتی ونڄے جیڑھے سٹوڈنٹ ہن۔ اور ہک خوشخبری اے وی نال ہے کہ 16 سال دی عمر دے وچ سمارٹ کارڈ ایشو کیتا ونڄے، انہیں کوں لائسنس ݙتا ونڄے، لہذا انہیں کوں ہیلمٹ دی وی آگاہی ݙتی ونڄے، روڈ دے اتے چلݨ دی وی آگاہی، طریقہ کار سمجھایا ونڄے۔ اے تہاݙا، ساݙا اور والدین دا فرض ہے کہ اپݨے ٻچیں کوں، اپݨے بھراویں کوں، اپݨے دوستیں کوں اے ڳالھ سمجھاؤں اور قانون کوں فالو کرن اور قانون تے عمل کرن اور ہر موٹر سائیکل کوں رجسٹر کراون اور اپݨے موٹر سائیکل رجسٹر ہوسن۔ جیندے ٻال دی 16 سال دی عمر ہے، جیڑھے سٹوڈنٹ دی 16 سال دی عمر ہے، او اپݨا سمارٹ کارڈ بݨوا سڳدے اور لہذا او اپݨا ڈرائیونگ لائسنس وی بݨوا سڳدے۔ اے حکومت پاکستان دی طرف کنے اور حکومت پنجاب دی طرف کنے، مریم بی بی the طرف کنے تساں اساں دوستیں واسطے ٻہوں وݙی خوشخبری ہے۔ سدا خوش رہو، آباد رہو۔ سوشل میڈیا دی طاقت ٻہوں وݙی طاقت ہے، اگر اینکوں فالو کرو تاں۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ، تب تک اللہ حافظ، پاکستان زندہ باد۔